marka ugu horeysa inaan soo dhaweyno go'aankii xalay ka soo baxay dowladda Mareykanka, gaar ahaan qaraarkii uu saxiixay wasiirka arrimaha dibadda ee Mareykanka Anthony Blinken, loo cuskaday xeer number 212 sectionkiisa saddexaad faqrada C ee xeerka immigrationka ama socdaalka ee dalka Mareykanka. Xagga ku qabo jooji oo bartaa ku istaaji, halkaa ma dhaafin kartaa diyaar. Salaamu calaykum waraxmatullaahi wabarakaat. Reennabadii nolol waa idi salaam hayaa soo dhowaada gacmaha Ilaahay idinma gooyo. Marka koowaad iyo marka labaadba salaanta Islaamkan idinku salaamaya. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaat. Ninkaad hadda arkayseen ee aad maqlayseen waxa uu ku hadaaqayay, waxa uu sheegtaa kulladda saxafiyiin Soomaaliya kama jirteen. Ilaahayga weynaa ee Facebook iyo Twitter iyo social media noo qirxiyay baan uga mahad celinayaa arrinta iyada. Waa muwaadin Soomaaliyeed ku nool dalkeenna Soomaaliya, caasimadiisa Muqdisho, sheegto inuu yahay urur saxafiyiin ah hoggaankoodii. Waxa uu idaacadihii Soomaalida hortooda uu leeyahay shir jaraa'id waxaan ka qabannay oo aan ka soo dhaweynaynaa go'aan arrigan hadda geli doono qorshihiisoon idiin dhigdhigi doono. Go'aan dowladda Mareykanka ay soo saartay oo la leeyahay muwaadiniin Soomaaliyeed ayaa viisa loo diidayaa, noocay noqdaa ama mucaarad ama muxaafad, wuxuu doono ha noqdo, yaa soo dhaweynayaabu ku leeyahay heerkaasa inaga gaartay Soomaalinimada, heerkaasaan ka gaarnay aqoonta saxaafinimo, heerkaasaan ka gaarnay daljacaylkii. Saxaafi buu sheeganayaa wuxuu ku leeyahay dowladda Mareykanka go'aan ay soo saartay oo ay Soomaali muwaadiniin Soomaali ah oo xor ah Ilaahay xor ka dhigay aan la gumaysan, oo dad madow aan ahayn oo gumaysi iyo linjo lagu hayo aysan ahayn oo Soomaali ah, yaa soo dhaweynayaabu ku leeyahay go'aanka Mareykanka soo saartay bay soo dhaweynayna. Waad arkaysaa dadkaasaa saxafiyiin sheegay, dadkaasaa dowladnimadii Soomaaliyeed ay ka dhismaysay muddo dheer aad iyo aad. Maskiirow, maskiirow, arigay dhagayso aroo duq bilow ah dhagaha ii fur. Ree nabadii nolol soo dhawaada dhammaantiin sheergareeya cadaaladda gaarsiiya beej walba. Waxaa kaloon idii hayaa ninkan arrintiisa waan u soo noqonayaa, iyo muwaadiniinta xanibaadda lagu soo rogi rabo weli laguma soo rogin, laakiin waa digniin ay Mareykanka dowladda Mareykanka weliba qaybteeda immigration-ka wasaaradda arrimaha dibadda ay macnaha qorsheynayaa weye. Waan idiin gelayaa detailkeeda iyo siday wax tahay oo dhan yaanu gelaynaa aad iyo aad. Qorshe kaloo waxaan idiin hayaa xaalad kaloo sir ah oo degdeg ah oo maanta dhacday, oo ninkii Roblabaahare ahaa in ciise ka timid maraayadan idiin hayaa. Waan gelayaa Roblabaahare iyo codsiga u soo dirsaday safiirka Sacuudi Carabiya ee uu filada u soo diray baan xog idinka hayaayo oon magaraysaa ay dhexgelaynaa. Marka hore bal arrintan aan dhexgalno. Horta ninka Soomaaliya joogeed hadda arkayseen ee oranayay urur saxafiyiin baan mas-uul ahay, shame on you, ceeb u dhibo. Ogow dalka Soomaaliya waa xor, viisuu leeyahay, baasaboor buu leeyahay, qariiradda sebanka ee Soomaaliyeedna waa xor, waa dal madax bannaan. Adduunyada dowladday doontay cilaaqaad la sameyn, cidday doontana xiriirkay u jaraysaa. Horta gumaysi baa maskaxda kaaga dira'e, gumaysiga iska saar. Gumaysi baa maskaxda kaaga dira waan ee iska saar gumaysi. Soomaaliya lama gumaysto. Dowladda Mareykanka iyo immigration-keeda iyo wasiirka arrimaha dibadda nooga sheekeynaya, kuwa badan oo waxaan arkay in nooga sheekeynaya wasaaradda arrimaha dibadda ayaa lagu soo qoray, dad baa Greek-ka lagala noqday, dad baa ku sheekeynaya arrinta iyada noocaas. Arrintan baan horta marka hore bal ummadda Soomaaliyeed ay wareerinayaan oo Mareykan baa yiri bay ku leeyihin. Mareykan baa yiri, Ingiriis baa yiri, war Mareykan waa dal adduunyada ka tirsan oo madax bannaan. Anaa muwaadinkiisa, anaa muwaadin Amerikaan ah, duqbirow baa muwaadin Amerikaane oo taxi bayer ah. Dhageyso, Soomaaliyana waa dal xor ah oo madax bannaan oo caalamka ka tirsan weyn. Siyaasi Mareykan ee laguma xadgudbi kara siyaasi Soomaalina oo xasaanad lana cid ku xadgudbi karta male. Dhageyso hadalka,
هذا الكياد ولا إيش أنت المركز صار نغ نغوري سي عزبوني سيدا يا دد با رفاق لغو سبيري دد با حيرات لغو سبيري دد با دغالي لغا حيري هورتا موادن أمريكان أو دغبرو أو كري أما عدانا عادو أما صوماليغا إنها عد هنغض أو أمريكان هورتا إيد سفرتي سا حنبي كرتا ملي إيد إنو دقاقا أدي دي سنة ملي أيضا دنبي سياسان مرو دغبرو سياسي أو صوماليا أو أمريكان يا سياسات يا مبادئ أن أمسرها هي أروح حنبال اللي جوش الركرة وامي وبكسي حق درتها موادنين تحرطه إن مريكان أقول إيه صومالي يا إنجليز كي عراها أقول شيء وحق در بكسي آدي دقيش موادنين تهاد الرجع أي سوق عتير كده واقعين اللي بدن مالنا وذين ضد جرين كان لقلا نقضي فكرة أمسيهين يا سياسات أمسيهين يا شرعي إيو دقاق قاضي اللي جوه حن بهرت وحبك مجد وفق وبين دولة مريكة كمالين لحظاسة وزارة ده الرمية دي بدها ورقة صوصارت ورقة أي صوصارت وحي تري ديمقراطية الصومالية عرضن كأب عد الله علي عدي إسكود ده إلى يهور استأكتو الدجال شكية يقعوتي يدد أي بركة عصاي الدجال رد إسكود ده وحاركوا سمارينا ليس كبلاك ليستيجا جلينا ليس كبلاك ليستيجا أيام جلينا ومعنا هذا تاي قصودان وقصرينا ولد بروا قصرينا وحروا قصرينا إروي هاي أرجع حيسو يترست مراك كي ودمنا والله يسكلي هاي يو الرضو وكتر سيهاي يو عريتا كلا بقرينا ياو كراها اللي ياو حولي ياو بلاق الاستيبا كدرينا ايه عريتا نلاقات بلاق الاستيبا مركو كدر ايو عريس يا صداد او سكورت كا دالكا مراكك ابني جيسا نباتاو كيريش عالم كان نباتاو كيريش دالكا اساق عنا نباتاو كيريش يا الله يسلا قرفين ايو اللي هاي قف كان ارقاك حيسايا بلاق الاستيبا كدرينا ومركي ولو بقرايو مراكن arintaasii uu siyaasad ahaan wadaba badal la kaashado weey mid ka soo hartay ee hadda Soomaalida ku dhex wareegareysho oo ay ku dawaxeen oo ay ku wareersan yihiin oo ay dawaxeen way dawaxeen sayid bin arinta ugu dawaxeen laakiin waa loo cadeeyay banaanka loo dhigay immigration ka mareekanka ayaa wuxuu yiri siyaasi Soomaali ah visa hanu diidayna mareekan goortu visa Soomaali passportkeeda inuu saaro uu diiday awaye jahilka anaga amerikaano ku sheegayno oo ka dhaadheereyno ku dhahayno war amerika waa amerika adduunyada kuma had gudbi karto shakhsi muwaadin dawladda mareykanka taxi beer kaaro dubaro kuma had gudbi karto ayadoo la dambi iyo cadeema iyo wax magaraysay marka ayada amnigeyga aro muwaadin mareykanka u dhibaato u geysanayo waxba cid ku had gudbi karta mare safaaradda Soomaaliya ee ku taala bartan Washington DC ku taalo Soomaaliye ay betashaa muwaadiniinta Soomaaliyeed ayay metashaa Soomaaliye ee bartan u fadhida dawladda Mareykanka safiirkeeda joogo xalare dawladda Mareykanka ku matala oo dawladda Soomaaliya yuu macnaha calaaqaadka Soomaaliya Mareykan u dhaxeeyo yuu soo gudbiya laakiin Mareykanka mas'uul kama aha Soomaaliya siyaasadeeda arrimaha gudaha laakiin si humanitarian ah هادي وعبدالرحمن بدقتة إسكودة يا إنه نبات جيشته ومقدسة برك ككعي ولو بجرينا يا إنجليز كيوروبيا كي ناتو يا وضبة صاحب كلا أمريكا يقول لا بجرينا يا ولا نكون واقصوا ده ضد بو برك إيريا والوالد جنا سيد بنا وقبق يا يا حنبات هالق يقول راح حنبات داش نجيس هذا الكلام وحاس فسرات داش وقت بدم بيجو هذا ليس لكن أريد أن هذا إن بك اللور ديان أصوص سومالي يجوجو دل كيسيو حر الجوجو الصومالية أمسن مراكا استيد كم إذا إنو ياي صومالي وسودا وين يا وسودا وين يا مراكا كاتد حني بي مراكا كاتد كارن نقض بالكرتو ومراكا وأمريكا نجارة مراكا الوش جاي وادق برو تاكسي بير دولة ده إذا مراكا كوح كاستوي سبيري شو وكل حساب تمايا قام كان كل حساب تمايا هذا كوشيج كونغرس كمراكا كجوجو الدل كان هجامية أكل شجويو نول بيا ناقول بابرتا فدى ديجان بكتبت ديجان كان أنا قلت دجال هاي الرمس كاوني اللي يرادو وحاق كله هاي ريبرسنتيف ها
هادو اسكو داير نيكا بلانك اللي يرادو ان دالكا الصومالية يا ودن كالي يا سياسات كالون انيكا معناها داد يقدرين لعكت انيكا بحية ترى كشقي انو سيخل دارو استعمالو وحكى لها بقريرة يا ريبرسنتفكا انيكا يقول متل الدقاك الرمس كوني الدقرع دق مدى الدقرع هيبا ورغدو قرية وحو البقرية الله ستوب وحا صعبك بدينا نتزوجي مرايكا كيف يقول حكت لي بقرة ساي لا اله الا الله محمد رسول الله I'm proud to be in an America. أريد أن هذا وضعنا بالمركز دي شيء يعني جيش. أفر قف صدح قف بانو ملايين يديه. صدح قف. أو سياسة الصومالية كدرو ورغدا يا رما هذا أي وضار ورغد دي هري سيت راعيا. لكن إيميجريشن كا مريكا كا ولي بقرودا اللي يري هذا هوملاند سكيورتي كا يا ورغد صو صارت. ورغد ده صو إلا كاشر يسوي وزارة أرمها الدبد وزارة أرمها الدبد أيا براه هذا كفافس حي أفافسي ورغضهم حيتهاي حقين لو صعودة يا لو صعودة يا للي يا هلا بقري ساي حردو حقين ميقانا وحي كلين مقع يدي لما هيو مقع يدي الرياضة وروحن ما وصل نحب حنا بالك عوان تنضل كوذي حرة ربينا يقميسي سوس قيانو اللي بح كان يبهد البكلية كي هذا هلي وزارة دا إماجريشكا يا وزارة دا دم بباريستي اف بي اي ذا بل هذا الكلام هذا دقيقة الصومالية وزارة دا وزارة دي هنا هي أدن دم بباريستي اف بي اي ذا هي هي أدن دم بباريستي قبل كم من صوته أو إسكاشر أيو يا ورقد أو قد بيان قول هذا اللي يريد هم لا سكورتك بارتان با من صوته ما لمت نحن نحن كسعودي لعقد دور لو بقول يا فرتن مليون أو دولار أو الله دعي يا الله دوا صعودا أو بارتان لقو سمين أيام لقيت هذا الكلام. العقل لو بقول يا فرتن مليون جاريسو يا الله مسوق ما سوقي برأيك إنه مسوق ما سوق والله دجال الله بهدي اللي قوي لنا وحاوي والله ولك عيا. يا وزارة الدم بباريستا وزارة يعني هي هيئة الدم بباريستا إف بي أي ذا هي هيئة الدم بباريستا من صوت أو وذا شقيرة يا كوبريشن كده حيو يا هم لا سكيرت كور غدو قد بستو عيتري ليساس كأنسو قد برينو وحن عوانتن ما عاكو سمعينا ليس كأن شو قد بيني إنه بارتان با إنه قصعدو سياسة ما قصيشو ور مواد الأمريكان سياسة لو محن نبكرو بيل اوف رايتس كوقفك مواد كأمريكان كيشتوي طبقة مقرر يسايق قدم قدم كوه الرياء وعية قفك إنه دين تو دورنا أمريكان مبادئ دو دورنا أمريكان حرنا يا هاي سدو دورة وهالكر قاب الله لقاب كو دوري إنه وهالكر هادون قوري وذا ندلدلين مرايكا كوحو كور مرة وين توي يا وزارة دا هي أدن دم ببارشتا قيبتا إيهير شتيد إيهير فدرال با هي أدن مرايكا كوحو لسارا أمني جيدا إيه ماجريشن كيدي وحا صورا كوحو لسار يا ورقادو قد بيهر وحير يادين دد إلا إيو إنتا جاري أو صومالي أبدن وقول كميني سو تدقن أتوهن مسو ماسوكا أو صوغري يا دوصو النايون باري نايقا وحان دورينا إن معناها فلاي ريسك وحلا هاجر وبركو قفك الدم بقلو أم إذا يصير الله قد يقو وحاوي وحلا دل بضا هي أدى السعودال كا ورغض الله درا وقرر سا إف بي آي ذا ودرو حدا قفك فلاي ريسك وي حالات با كس عطو بارتان با كس عطو وحاكا بقينا نقار وهشتا العقب وهشتا ودن كرو وعرا نعي كرتو مركو وحان دوري إنا ليس كنو عاسة نقا قوض السفريد دم بيبان الله يا بارتان كو سعودو او مقرر ساي عدايما لو قد بيرا يا قرود اللي يرادي مقريش كو هملا سكورت هملا سكورت كي اف بي اي ذا اوضا سعودو يا حاكم محكمة ديد او هير فدرالة يا لو تقعيا او للي هاي داتك النوع عالي هاي ادن دم بباريستا سو قد بيساي يا هير قبل يا هير فدرالة سو جرتو انا اي نو سو قد بيين عصي غنان الوطان عدايما هن ايا بارتان كاننا او هرنا على واجرا جاج كمركة اما وو اوغلان نكن حاكم كأه أما وديدي أنت بدل حاكم هذا مركب قفك وأركان إن واحد كان لبعتك واحد لبعتنا أوكيريو وقفك قال وحاول محكمة وارم بوجويا أو مقرر ساي سهوسا وقفك ولا اللي محكوم الدم بيجي هو قال لا ما هاي لكن ما دام الدم بيجي اللي هو إذا عدمها نورنا عن الله هيو وحنا دول هيأدي دم باري صارش إنه بحصنا كبقينا مركب دقائق السفرد إنه لقى حنبان دوري نابي كلين إن دقائق السفر إنتو بارتاك إنه قلنا ما رأيو إن محكمة دكتة إن هير قبل هير فدرة كتة إنه دقائق ضد كنوع على أما جروب كان مقرر ساي أورجنايزيشن كان إيه مقرر ساي هوشن إلى الحمق حكمية دورينا
مركز هيركا مركز أي مريسة وحي مريسة هي أدى دم بباريستا إيه هي أدى هم لسكورت كي مجريش كي هوش كسعت بس بارك أن هيشتو ما هي هذا سين نفسه بس كي أي ديجر هي بس بارك أن هذا هي برتا يوجرو أوه حقيقة ذيك تسعة على شيء ده كي على بين وح أن درين بيومات دشة ولا حورية سياسي ما ضل حرة كانوا هو باسبور ID كاروي أو باسبور باسبور كل لغو سفرية معها اللغو هذا يي أفريقيا يميلها لغو هذه نمبر كان ذيك قرصة يا عديمها ما قرت هذه يا نمبر كي عديمها هذه هشان الديدة يا ودار كان سامر من هنا يوناني سي باسبور قرصة هذه أنت قبل إذا ما تشكر بس فيميشن حساسة بكور وباسبور أمريكاوي هذه ID كان كندا يي مكس كان كوكل كرا بوك باسبور كرا وح كوكل كرا وده عالم كو أو ديارات الراعية أما مركب الراعية كوجلية هذه دقيش صدق هذا دقيش وزارة دي هم لسكورت كا هي أدن هم لسكورت كا إيه هي أدن دم ببارشتا أو تاج وتقو حاكم وتقايبا ولوس عديول يرد نقدقا قطط كجروب كاش نوع عاش قط كنوع عاسي نقدقا قود إلا حنبو أيه دورينا أنت بارتان كنوع قدر مارم أوكي بس بوركن هذا أنا يدين تصي إيه الصعدال كا ودمك الله صفريو أي نيادة لغو السفرو ما بيحيان قولاد اللي يلاده هوملان سكورد ما بيحيش هوملان سكورد لكي مسؤول بيقاتاي ويلا بورادا إيا وحا صوتنان عيادة جوكت باسا بورادا مرايكان كا وحا مسؤول كاه بل هذا الكاد دقيش تعوانتن وزارات داريمه هدوما سكرترو استيد ديبارمنتيغا ورقادا لغو سنقوري مقع مهيان ديتيل مهيان انفورميشن مهيان مامول قبلات دد وشقيو وزير رايي مقريساي دولة دد وشقيو ايام مقريساي حني بهاد يدر دقاق لو شرو ورميه بارتان من الصوره كشعلي الله بقول يا فرتن مليون دولار ولا دعايبه لا دبا سوده ددكي دعايبه قار كود بحبح سري يا هذا كذا كد حق لي وزاره هيئه هوملاند سكورتكا يا هيئه اف بي اي ذا او تشاجكي وسوسيحي يا ستيت ديبارتمنت اوتغان ما دام ستيت ديبارتمنت مري و ايشو غريو و اسغا برينتر غريو باسبوركايغا يا دقدقاقايغا سفرات ان سفيره سفارات عالم كيالي وها و مسؤول كيه يا لو غدبنيا ورقدي حاكمكا يا عديمه اي لا ييناده قولدا لا ييرهدو ان الله مستعان هوملا سكورتي اف بي اي يا لو غدبنيا ستيت ديبارتمنت ستيت ديبارتمنت ما دام باسبوردا و مسؤول كيه اسغو socdaalada oo wadamada kale ku tagayo dhinna wasaaradda ee fudeynaysa ay tahay ya isu gareeyso marka hadalka dhageysto warqada way soo saareen way soo geliyeen laakiin detail sax qodobka wuxuu ku leeyahay kan hadda qodobka 200aad ee bahalkii farqadiisa hebel dastuur maraykab wiiga shakeeraya ma aha dastuur wa policyga homeland security wiiga shakeeraya yar policyga homeland security ko oo contract aniga aan qaado kar oo ciidan daa dhisto contract aan ka gado kar oo policy aan sameeyo kar TSA waa contract ay ku shaqeeyaan homeland security qabiis kala duwan CBP da airport-ada ee joogo ee customer-ka war waxa soo breakan dadka dadkaas aniga Ameerikiga shaqeeyaan mar qorshaha marka saas ku yibid oo la yiri dadka ee tirada gaariyo passport-oodi dhaqdhaqaaqooda halay xadno warqadan marka hadda soo baxday state department-ka lagu socdo gabar baa waxa laga soo celiyay meesha la yiraahdo Amsterdam oo la kala sheekoon information-kiisa hadda galay inuu meel dugsi iyo masaajid hayeen waa laga shakisay liiskii baa wasaaradda arrimaha dibadda soo bandhigtay magacyadii may soo bandhigin laakiin dad macnaha Soomaali ah in macnaha dhaqdhaqaaqooda iyo safaradooda la joojiray iyo wasaaradda soo qort laakiin wasaaradda arrimaha dibadda warqad hore jirtay oo koraysay oo oranaysay قصوات ياشا صوماليا إنا ما كحسن أو باسبور إنجليزيست إيه رقب دارو باسبور يوروبيانيست هاداي دقال رودان أو جانا سار سبيان وينو دمقل إنا باسبور رضا سيدا كون توقاد إيه مصغماتش قصوكري يا إيه غانا جانا سار لواد كينا يا ودقدقاء قودان لا إلا يابلي آذيا مارك هور تاريتا سا سعوتي ووي سعوتا من الصورة ودوكتين مال دحدان واتي إيمي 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 أو سيدا أنا دين قل آذيا horta waxa asaa horta socdo suuufiga Soomaaliyeedna waa ninka aan maskaxda xurka ahayn America ya tiri kule war dawladdaada maxay tiri dawladdaada ku faan oo passport-ka kor u qad oo visa-ga kor u qad Soomaaliya passport-keeda Mareykanka lagu soo gali kara Damascus unless aad xuxuutitaay oo is dhiibaysid oo bad iyo bari iyo balaayo soo martay oo Soomaalnimada ku cadeeyayso marka cadeeyshina la tuurayo oo passport-ka Soomaali Mareykanka qorshe goor mu Mareykan
ما أنت وده بيصير ترام بتتبادلوا إسلامه وممنوع عيبة ونقدر إلا عاد بممنوع عيبة كجرنا تذكر كحوا علينا سياسة سوماليات أو سياسة إمبادي political ambition إن معنى سياسة دي سجوج اللي مش أغلية ده مركز يري واحد معارك موريات كان هذا عسنا وعيته هذا الدقبلة هو سياسي نبضي نقول ambition أنا ومعارض بنا هاي النبضي نقول بلدنا أنا ومريكا ويجعلني لكن نبضي نقول نك تغير يي فكر كيش يبدأ يش ambition مريكا هو النعبي هايو باسبور قال قالنا خوري هايو شرع قال قالنا خوري هايو حنبات بالله وش مين هايو ميري هذا يعني ملاي كلي وروح عزب كم جيران وزارة دارمة دي بدو ورقة يشوب نكتي يوم للشكر كقضب كيشة لا عسكري تتصوم عليه الله بغوري يديك بقى جديد الله بغوري أفرطن 200 ميزانية ده أنا صوم عليه العقل ده يجدع درد ويدر درين الماء أنت اللي سينا ييو وحياه يردك مساكين تبع هلا وطل قلبي قرية ييو قاركود إنه حل بعد ما كوكلا بيد مع سنة والوده بجرا ياش والله خبر يا مريكة مش باش بوكله لكنه مضى بين تكدعية وسياسة صومالية وحرقة معارضة محافظة ودل كيسة جوغة وفكر كيسة إيه سياسة دي سيو دور شدي سكاقلي بقليب مرايكا محباكا بقل باس بوركا مرايكا كان غور هرو قشك كورو دادر حدد دوك تايد تدكا عوا علينا آذي عارين تالكا سكاقاتك إياه وحكا عليا نكي روب لباهرة روب لباهرة ودوك تهين أفرطة كورة واكا سوحر أفرطة كورة روب لباهرة وأنا كسوحرني قب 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 مر ورقاق يا ملا سديتك كنا دولار الديارة دو كنا راعي مالي وتد البضيرة واتي لودي ذي والوير نقلتك ما توحوي يا ري أو قد البضي ويجن أن قد البري نكمل ذو أفريقيا كولال كأه سعودي وصادر صدين حنا قدرتي بوصدر صدين هذه ياد أفريقيا كنا نعمون نسمعهم يو ما تلا كل بحفيز كيس وأوضح لين وحويري نيو ان عطسي بان دولة يابو يرو عارو قحبا مقرري سيدي تايبا وإذو كسو قد بريم سفيركي وحوكاعد صدي إن مدحوينها الصوماليا ومدحويني قارك الصوماليات للاها ده الشيو وهيشيان ومدحوينها ياساقا إن طياري الدور شادا كارتي يسي وراغو في عروه وفنانة ودميان ريساكو سفيركي أسوى الدرسانة يا مادام السعود العربية دار أولالان هاي وي هاي ميسان مقرّيسة ميسان وين السياسة دا الصومالية كورة مدحوين محمد الله فرماجنا شاشاية إن مدح دا الصومالية صوت نحقلان دمبقه كورو مانا دعايش يو يسيري مدام سعودي ميسان كله يهدلك الصومالية صفيرك الصومالية بل هيديك لدبقاضو ومدحوين محمد فرماجو بل داقت أكل هذا الشيء أهش صفيركي مدحوين هو عطصدي لباوسا كل من إن شاء الله بريب دب والغي أبير والله كل من لكن مدحونا وحكيري وان وان كل مدونا حكتنا ويسوب بحضي وواكن عرود إفهميشن سعودانا حكت انت من ميريا يا بناك يا ملاها وريا ما هي سندي وريا شو كان هذا دولة مريكا كا هم لا سكورت كذا ده العقد عيا ولا ده بس عضا ويسوب ده ويريا ويسوب ده كوا يوي وتحاول تبهدل تبهدل أبا بأصن ودم هذا ويتذكر هذه يعني مدحونا هنا إن عدو عدو يا ورنا شيشي مدح صوماليد انتي صور دحقشو لوكالة دبقادة ديار وما لكن وان اوقنا هاي والله صعونا صوبتو الروب لسعود عربي صفير كان وصو درسوري ميل كستان كسو حر قابل لما دي وزيرو واتي من دا تيك توك وسكريدنا من دا وتيل كيسيبو كاشير كي هاي وارو سريا دورشادي نقبل لدى دلك الصومالي كسو عطاو دي الروب لبرك وروب ميلو دورشكا قبري ريو قويقة ريو قويقة هو شادي وعلى صوع افدارو ويصور نبات عمد حاشي لقالي ما يديت الكاسكا دورشادي بدلا وكسو عطا جبلا وكسو عطا قلمد وكسو عطا هيرشامي لو كسو عطا سيقروا بلا باشو عطا روب لقنا يشان عنا او بحرين انو تصلي وارك او دورشادي ما ملقب لدي دقمويك كالدوان بكات عايسة مالو بوكا يا قران ما بلدوين بسناك وتان ما لو تديت الكذا يدين بنيقو سيدا غروح بيدي كوري ورهاد بيدي سلام يا نكر رب الله سفيركا ايو صودر صدي بالريا ما برد دبال لغايا ما مدحونين وصفيرك سعوديك ويباد لكن دي already we know سعود عربي مدح الصوماليين او شيشي يدن بقوه الشيسي مجر رب لو واند لغاي ساسيني حتى كوربالي تاكونا يسترو the same thing سمي لغاي مدحوين حاد الله فرماجا لغاها قبصو باري أنا هشين نكون الرخ سبالي بنا، وأنا لغيسا لغها يجلبها قبصتها أميركا ومضى الصوماليات أنا هشين نترى. السلام عليكم ورحمة الله وبركاته.